میرل ءِ مرگ ءَ پد۔ نبشتہ کار راجیار کلمتی۔ میرل، تئی ناگتیں مرگ ءَ منی زندگی ہم بے رھبند کت۔ دل ناں ورگ ءَ کشیت ءُ ناں سنگت ءُ ہمبلانی دیوان ءَ نندگ ءُ گپ ءُ رپ ءَ۔ دل ناں نوکیں پچ گورا کنگ ءَ گوشیت، نئیکہ سر ءَ تیل جنگ ءُ رندگ ءَ پرماہیت۔ میرل، تو گوں وتی ہمراہی ءَ منی دراہیں شان ءُ شوکت برتگ انت۔ منی گورا درتگیں پچ ءُ بنش ءُ باژیں میتانی وجہ ءَ بازار ءِ زہگاں منی نام شے مرید کتگ۔ ہماہیں کہ تو اے جہان یل کتگ، نہ من کتاب پہ وانگ ءَ دست ءَ کتگ، پہ نبشتہ کنگ ءَ ند۔ کدی کدی دل گوشیت، تئی داتگیں دراہیں سوگاتاں برو دریا ءِ چولانی میار بکن۔ بلے کدی کدی دل پاک منا کنت۔ ترا چہ پد بازیں گریوگاں منی چم سہر ترتگ انت۔ منا انچو گمان بیت کہ منی چمانی روک روچ پہ روچ کمزور بیان انت۔ میرل، امروز ءَ کسے ہست ات، آ یکیں تو ات ئے۔ جہان ءِ دراہیں رنگ ءُ روگن ترا گون اتنت۔ بے ترا اے دنیا بے جلوہ انت۔ میرل، تئی شپانی ہمراہی کہ گیر کاینت، چمانی ارس چو ہار ءَ انارکانی سرا شتور گرنت۔ تو مدام شپ ءَ روگ ءِ وہدا گوشتگ ات، زند ءَ ہمراہداری کت، باندا شپ نند ءُ نیاد بیت۔ باندا شپ نند ءُ نیاد۔